Hani kemiri de sıkmıyor, kemiri de sıkmıyor da yürüyecek. Var. Frankfurt. Vajji awe. Ji asirun asira. Coffee star. جي تشينيز ايش هانا ايه دن هانا ملاد بفرن بان واو قدر مكي چه بخونا ها كريسبي كريبس وانا عصيرا بخونا انا بارت سيك خواب بخون ديرو عصيرا ملاد هذا هيك بيتزا تون فيش بخمة حنين حنين بيتزا تون فيش تكيت شبه خويا هالو حنين نفرمني تكيت شبه خويا دي شدني ريا ها هلو فونجي هيا شبينات فونجي فيلزة تكيت شبه خويا هايو ايك مارغاريتا سو قدر تكيت شكي جاني بخوي So zwei Stück Margarita und einmal Thunfisch. Margarita warme? Ja. Und eine Thunfisch. Ja, und das alles? Ja. 9 Euro gleich. Jawohl. Kann ich Kamera bitte? Wie viel haben Gärmen, ja? Einmal Wasser stehen.